چپ چرا و چو کس نہ پاچی نیک بسر۔ تو بے پٹاتے گوں جنینا تو مرد بزا کتا، تی مرد کے شش جنتے پشتا بگرا۔ دکان بند کا، سوبار کے وقت ہیں۔ کریم جان، ہمچہ روچی نوکی جوڑے گد گورا کا، ما شومی بودا کہ من تئی سرا کپتا۔ اے دکان ماشاءاللہ شوقیں۔ تو زانا کوئی پتے چوکے، تو زانا شتر بے۔ تو آ پتے چوکے۔ اما ما گڑا زار کی وترا گوشگا آیا۔ برو تئی پیشو تو روے گزانا۔ برو۔ گل بی بی، تو شی یلا دے ابری۔ تو شی یلا دے۔ تو تی گداں زور۔ تو برو سمسر کرا بنے۔ من دور انت ترا چی۔ من چی بکن دست نرسی۔ شری اللہ تی سرا سلامت کناتی گڑا ما شتاں۔ برو ترا کلام برا۔ من آئی کجا؟ دکان بند کن، سوبار کے وقت ایں۔ بلے لالا۔ بلے بیگاہ وھدے سرا بیا دکان پچ کن، منا لوگا کمو کار استیں، بلکہ لیٹ بوتاں۔ شرے لالا، تو بے فکر بو۔ شرے، ما شتاں، دکان بند کن ہو۔ بس آئیے۔ نعیم، منا 10,000 کلدار بدے، گد والا گوشتے تی گد تیار بیت پشکا بار۔ لا حول ولا قوت، گوستگی ماہ ما تو 10,000 کلدار دات، تو آ چی کتاں؟ منا توبہ تی کہ را بلیدہ والا پشکے گتاں۔ گڑا نگبخت، من کہ زرے فیکٹری پچ نئیں کہ ہر ماہ ما تو 10، 10,000 کلدار بدیں، تو گداں دیئے دوچگا وتیگا۔ ما یک کسانی دکانی پچ کتا، من و برات نشتگیں، لاپی گرن و وریں۔ تو شے ہر ماہ من 10، 10,000 کلدار بدے، تو ڈیمانڈ پہ ڈیمانڈ کتا، ای طریقہ نا، ایو دندا نا شمارا گونا۔ تو ورگ نہ وا۔ ڈیمانڈ پہ ڈیمانڈ کتا، تئی جاک کوکاراں، کجا دل ورگا کیتی؟ شپ روچ کوکار پہ کوکارا۔ ورگ ورے، ور نہ ورے، ما ور ورگ تی وتیگاں۔ کریم جناب چہ روچی نوکی جوڑے گد گورا کا، ما شومی بودا کہ من تئی سرا کپتا۔ نہ ور، ما ور ورگاں چست کہ موتی۔ کریم سواری تیاری بیار نی؟ انا، یا برے نماز وانے، پدا رندا بیارے۔ شر۔ سمسل چون ئے؟ شکر ء، تو وش ئے؟ شکر اللہ برابر ئے۔ سمسل من زرانی رندا اتکگاں۔ آ دیمے زالا منا پون پہ پونے گوشی زراں بیار۔ و زر تو داشتگاں کدیگیں تی گوتا یاراں گوشی زراں بیار۔ من اتکگاں زرانی رند۔ من ترا سجیں زر داتگاں، تی 10,000 کلدار بچتا۔ گدا بیار تی زراں بار۔ انہ تی گود و تیار ایں۔ ہم مرد زراں لوٹگا ایں، مرچی من روگا آں ہمائی کرا۔ من تی زراں دئیں، یو گدا کاریں ترا دئیں۔ اے ما شکر اللہ ء، زری جن نہ بوت منی کرا۔ چتو زر نے؟ تی مردا بلائیں دکانے ہستی وا۔ 20,000، 30,000، 40,000 یہ کلو ہے۔ ہچی نہیں۔ چو شکر اللہ زر و ہستے۔ گڑا زر ہستے آ زال کرا من بے زبان بئیگا۔ منی بھروسہ شتا۔ دگہ ٹیم منی کار شر نبی۔ ما اتکگاں تئی کرا بھروسہ کتا کہ زراں دیا متی گدا کاری۔ تو وا ہچ نسور نگبا سر۔ جنا ما ترا زراں دے بلے باندا متی گدا لوٹی۔ کاری تی گدا تو کہ زراں دیا ما چون تی گدا نیاری۔ شر تی زراں ما ترا دے۔ عجب کنے شما وا۔ بیا شا، 10,000 کلدارا۔ بلے۔ بلے باندا صبح سر موتی گدا لوٹی، باندا صبح سر من گدا بیار۔ کاری تی گدا، پرچہ نیارنی، تو کہ زر داتگا وتی گد ترا رسی۔ زر دیگ چو شمارا کہ مرگے گا توری، گد چے دوچائینگا دیئے، بلیدہ تئی گد، تمپا تئی گد، نظر آبادا تئی گد، ہرچ نوکیں دوچے در کہ توک شما دوچائینی، و گورے کی مردا و چو کس بزگ نکا، تو تی مرد چو بزگ کتا، چپچرا و چو کس نپاچی نیک بسر، تو بے پٹاتا گوں جنینا، تو مرد بزگ کتا، تی مرد کے شش جن تئی پشتا بگرا۔ اما دارا تو؟ او اما۔ ہاں، بگوش۔ ما تو بے عزت کنا تا، من سجی سنگت سائیکل گوں، منا چے گون نہیں۔ ابا بگو منا یکی بگر بدے۔ ما تئی پتا چچو رندا گوشت تو واسطہ سائیکلی بزور، شرے مرچی کے پدا گوشنے تو سائیکلی زوری، شرے؟ شر بگوشی۔ ہاں، نو تو کجا روگا ئے؟ ماما دا۔ تو بے دوست کلدار زور بر ماہیگ زور بیا۔ ما نروے، منا تک سائیکل گرے نہ دیے۔ تئی پہ کے گوشنے تو سائیکلی زوری دا۔ پکا گوشے؟ آؤ، آؤ۔ شر میں روی۔ جنے، من موبائل کجیں؟ بیارے من بدے کہ دکان رواں بے وقتیں۔ ہاں، وہ تو یہ نہیں۔ نہیں، تو روگا چکا واسطہ سائیکل کے بیار کو رو بازار ماہیگی زوری تو کاری۔ شریں، اللہ خیر کنت۔ نعیم، تو چکا واسطہ سائیکل آؤ گو؟ اے نہ کجیں، سوبگی نہ دکان شتگاں۔ 5 کلدار اللہ شکر سودائی نہ کتا۔ ہر ماہ ترا 30,000، 40,000 کلدار تو برگائے۔ تو ہمیں زران تو چکے واسطہ سائیکل بزورے، ترا چی بی؟ تو چیا سرپد ئے؟ دکان زراں تی برات نشار ورگا ہما عیش کنگا آیاں۔ تو مارا بزگاں چہ بزگ تر کتا۔ تو چیا بزگ ئے؟ تو بیمار بوتے ترا ما علاج نہ کتا؟ تو لاپ و خرچ نہ کتا؟ تو گد و چمپل من نہ داتا؟ تو نوں بگوش تو چیا بزگ ئے؟ تو گپتگ و داشتگ من بزگاں بزگاں۔ تو وتی بزگی ءَ من پیش دار۔ تی برات ءِ جنا انو چوڑی کی زرتئی زر کوا چہ آورتگ؟ ہمے دکان ءَ چہ آورتگ انت تی۔ منی باریاں تو وا وامدار بے۔ شرے تو مدام من ہمے گپا گوشے نا۔ من دکان ءَ کئیں بہا، زراں کئیں نیم، نیمے براتا دئیں، نیمے وت زوریں۔ تئی دل سارت تری نا۔ ما ترا چیا کتا؟ ترا براتا وامدار کتا؟ منی برگاں بہا کنے شر، بہا نہ کنے شر، مدامی تو منی سرا کاکے۔ وت زانے گڑا تو تیگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا وشے؟ شکریں ڈڈے وشے۔ شکریں اللہ برابریں۔ دور بی بی، ما اشکتا تو چوڑیک کی جتا سورے، چیچو سورے ہیں؟ اے نہ لالا، ما چوڑیک نہ جتا، منی ہما سورے کہ شما منا پیسرا داتگاں۔ چے نا چی؟ اے نہ، بس ما ترا وت اچو جست کت۔ کریم منی برات، ما دل من کہ دکان بہا کئیں۔ لالا، من گوشیں دکان ءَ بہا مکن۔ دکان مئے زندگی ایں، مئے سہارا ایں۔ ہمے دکان ءِ پشت ءَ ما لاپ گرگ ءُ ورگا ایں۔ خیر تو وتی مستر وت ئے، منی جان تک خیال ایں، من گوشی بہا ئے نہ کنیں۔ دکان ءَ کئیں بہا، نیم زر تئی، نیم زر منی۔ لالا، دکان ءِ بہا کنگ ءِ وجہ چی؟ ہمے دکان ءِ سرا ما شما لاپ ورگا ایں۔ بس، ما دکان ءَ کئیں بہا، ما ادا نشتو نہ کئیں۔ ما دلمانگاں کہ دور ءُ در برئیں ما۔ لالا، تو وتی مستر وت ئے، تو کہ گپے جن ئے، تئی گپ سر ءُ چم۔ تو دگہ یک کارے بکن، تو یک اشتہارے بلک، میسجے، او وٹساپ گروپاں، او عام میسجاں چہ بدئے، او مارا دکان بہا کنگی، کسی دکان ءَ کہ بہا زورگ لوٹی، مئے اے نمبر ءَ گوں رابطہ بکن۔ شرے لالا، میسجے ما نوں شنکی وٹساپ ءَ۔ شر وش ایں۔ وش۔ لالا بہا کنگا ایں دکان ءَ۔ من نزاناں تو بزانے تئی برات۔ من بزانی چیا دکان ءَ بہا کنگا ایں، لالا چوشیں نہ بوتگ کہ دکان ءَ بہا بکن۔ کہ مستر وتی مستریں برات ایں، من گپے جت نہ کنیں۔ آؤ۔ شی اشتہارے داتگ، شی دکان ءَ بہا کہ برے حالے گریں۔ ہلو۔ ہلو۔ نعیم، تو اے گپا ئے؟ جی ہو۔ اے اشتہارے من دیما گوستگا۔ تو گوشت من دکان ءَ بہا کئیں۔ جی ہو، واجہ من دکان ءَ بہا کنگا دلمانگاں، اگاں تو زورئے بیا۔ قیمت چنچو کتا؟ واجہ، تو بیا دکان ءَ بچار، قیمت ءَ رندا بندیں۔ بس شر، دکان ءَ بو گڑا من پیداکاں۔ شر واجہ، من دکان ءَ بیا، من تئی انتظار ءَ آں۔ شر وشیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شر، شما ڈاڈے وشے، طبیعت وشے؟ شکر الحمدللہ، تو وش خیر ئے؟ اللہ شکر، خیر شکر، اللہ احسان ہے۔ تئی دکان ماشاءاللہ شوکیں۔ تو شریں قیمتے بندے، اگاں منا گنجائش بو، گڑا ما زورنی۔ واجہ، دکان قیمت من کتا 40 لکھ، اگاں ترا گنجائش کن، من ترا دیانی۔ 40 لکھ؟ 40 لکھ باز ایں۔ اگاں تو 30 ءَ دیئے، چابیاں منی حوالہ کن۔ اگاں شما 30 ءَ دیئے، چابیاں گڑا منا دیئے۔ شر واجہ، تو مئے ملک ءِ تہا مردمے ئے، تئی واسطہ مارا ضرورت بی۔ 30 لکھ ءَ من ترا دیانی، 10 لکھ کلدار ترا یلہ۔ من ترا کیش بدیں یا چیکی؟ اگاں تو چیکی زورے، گڑا چیک منی کیسگا ایں۔ واجہ، ترا ہما طریقہ کہ وشتر لگی۔ چیک دیئے من ہم زوراں، اگاں کیش دیئے من ہم زوراں۔ ترا چیکی دیں۔ بیا۔ چابیاں گڑا منا بدے۔ کریم، واجہ چابیاں بدے۔ اور دومی گپ ایش کہ ہما کاپی توکا کہ سیٹانی حساب کتاب لکھتگاں، ہما کاپی ءَ زور تو برو لوگا، ما پد کائیں ہمودا اے حساب کلیئر کنیں۔ اور باندا مری چکا کیش کیں، سیٹانی حساب مساب اوکے کیں۔ اور من نیمگا تئی نیمگا دکان فارغ کیں۔ شر لالا، ہرچی تو گوشے۔ مہربانی۔ شر۔ برے۔ کاپی ءَ بزور۔ کریم، تو پریشان ئے؟ من پریشان نہ آں، من ٹوٹلے جنگا آں کہ لالا و دکان بہا کو، من چونیں کاروبارے بکناں؟ انچیں کارے بکن کہ تئی جندو تکلیف مہ بی۔ سلام علیکم۔ وش ڈاکٹر۔ وش۔ شکر۔ اچھا کریم، اے سجا حساب کتاب اشیں، سیٹانی حساب کتاب درست من کتگاں کلیئر۔ او باقی 10 لکھ کلدار بچتا۔ او 10 لکھ توکا 5 لکھ کلدار منی وتی آں، ما باندرے انشاءاللہ بینکا کشنی، گونڈون دینی۔ اور باقی 5 لکھ چیک ایں، تو وتی ڈولا کشے ہے، کوان طریقہ استعمال کنے، مستر تو تی وتے۔ او منا ہچ وڑیں تعلقات نیستیں، ما چہ ترا چہ ہچ نہ لوٹیں۔ اے 5 لکھ ءِ چیک ءِ۔ ما شمارا اجازت کیں، پرال من رئیں۔ من دگہ لہتی کار استی۔ شر، وشیں، وشیں۔ بلے زالے تئی واسطہ چاہ آپ۔ ما ہچ نہ وری کہ منا اشتاپی لہتی کار استیں۔ پدا ما لیٹ بی نا۔ جنین، 5 لکھ ءِ چیک ءَ وتی کرا کن، من ہم ٹیم ءَ کار بی گڑا من تئی کرا چی لوٹنی۔ تو اے 5 لکھ ءَ چی کنے؟ ایری بکن تئی کرا۔ من رندا ٹوٹل اجیں کاروبارے و کنگی ایں۔ اشکی نندگا و پائدہ و نیں۔ بچا، تو بے موبائل منا دے۔ تو برو بازار ءَ ٹماٹر و گوشت زور بیا۔ ہاں منچو، تو کجا روگا ئے؟ بازار ءَ گوشت ٹماٹر زورگا۔ نہ لوٹی، بے رو لوگا۔ ہاں بچہ، تو نہ شتئے؟ ابا کو نہ لوٹی۔ برند منچو۔ بوت زر رے۔ تو چک ءِ واسطہ سائیکل نیا گوں؟ سائیکل مائیکل نہ لوٹی۔ ما چو ہبر کوکار و آوزر برداشت کت نہ کئیں۔ تو چوکاں برو من جوڑے گوت تیلی ءَ کن و من چادر ءَ اوں بیار گوں بوتلے آپ من بیار بدے۔ تئی مہربانی بی۔ پادا برو جلدی کن۔ برو آپ ءَ بیار۔ اے زراں بزور تو چک بنندے بورتی۔ او من شتاں۔ صحیح نا؟ تو کجا روئے؟ من ہر جاگہ رئیں۔ من ادا نشتو نہ کئیں۔ او من دمبا ہم مہ کپے۔ من بزانی منی کار بزان۔ بارے منی سر کجا کپی، کجا نہ کپی۔ سلامت باتے، وشیں من شتاں۔ انچو، بیا۔ انچو۔ من پاد قدم من دیما نہ براں کہ من ترا یلہ بدیں بریں۔ بلے من چون بکئیں، تئی ماتے وجہ چی، تئی ماتے شومیت چی، من ترا یلہ دیگا رواناں۔ تو بنند ہمد ماتے کرا، ما انشاءاللہ کائیں ٹیم بیا، بارے کدی من سر کپی پدا شمئے کرا۔ ابا تو کجا روئے؟ منا بر گوں، منا بے تئیگا وش نبی۔ اے نا منچو، ما لازم کائیں، تو بس بنند ہمدا۔ شرے نا، من پاد قدم نہ براں دیما، بلے من مجبور آں، من چون بکناں؟ بلے مجبور آں، مجبوری بلاہیں گپے منچو، مگری چم ارس پاکاں۔ شرے، مت زردی، اور دکان کو چیز بگر۔ شرے۔ او شمسال۔ بیا چکا اتر۔ بیا مدثر۔ اماں، ابا مارا یلہ دا کجا شو؟ نزانی بارے کجا شو؟ تئی پہ شریں مردمے بوتا، شمارا بے یلہ نزانتا نہ شتا۔ گڑا نگبک، من کہ زرے فیکٹری پچ نہ ایں کہ ہر ماہ ما تو 10، 10 ہزار کلدار بدیں، تو گداں دیئے دوچگا وتیگا۔ ما یک کسانی دکانے پچ کتا، من و برات نشتگیں، لاپے گرن و وریں۔ تو شے ہر ماہ من 10، 10 ہزار کلدار بدے، تو ڈیمانڈ پہ ڈیمانڈ کتا، اے طریقہ نہ، اے دندا نہ شمارا گون۔ تو چیا سرپد ئے؟ دکان زراں تئی برات و نشار ورگاں، ہما عیش کنگا آیاں۔ تو مارا بزگاں چہ بزگ تر کتا۔ تو چیا بزگ ئے؟ تو بیمار بوتے، ترا ما علاج نہ کتا؟ تو لاپ و خرچ نہ کتا؟ تو گد و چمپل ما نہ داتا؟ تو نوں بگوش تو چیا بزگ ئے؟ تو گپتگ و داشتگ من بزگاں، بزگاں۔ تو وتی بزگی ءَ منا پیش دار۔ کسانیں بازارے و ظاہریں، شپ اوں اتکا سرئے توکا انت۔ دل گوشی شپا برو ہمے بازارا بدار، سہبا پدا وتی سفرا بندات بکن۔ باریں سر تئی کجا بکپیت۔ بسم اللہ کناں، رواں۔ اے کئے مئے باگا وپتہ، برے چونیں نی؟ چل برے حالے گری کئے۔ منچو؟ تو کئے، تو چونیں نی ادا وپتگے؟ اماں، من مساپرے آں، منا شپا گپتگا، ما اتکاں ہمدا شپا آرام کن، من سہب بی، من پدا پاد کائیں رئیں۔ شر منچو، پاد اتکئے وتی چماں شود، دیما شود، چاہ پیٹے بور، وتی منزلا جنزان کن۔ اے نا اماں، ما ہچ نہ وریں کہ منی سفر دور انت، ما وت نزانیں کہ منی سر باریں کجا کپیت۔ شر منچو، چماں دست دیما شود، من رواں چاہ تیار کناں، بیا چاہ بور پدا برو، شر۔ شر اماں، پریشان مبو۔ منچو آپ ایش دست دیم کن، بیا لوگا۔ بیا منچو، بری چاہ بور۔ بلے اماں۔ چونیں نے تو چاہ وارتن رہ دا؟ منچو مسافرے۔ ترا دگہ کار دندا نہیں، ہرچی کہ تو روپے کارن دندا چاہ واپ کنے، بزگ کنے تو اشتا مارا۔ چاکو کوکر، ایشی چاکو کوکر، ما چار برو چاور نہ برو۔ آؤ، ما عادت کتا، اے رنگیں مردم لوگا نیلاں وتی۔ ہر روچ یکے کہتے ما مسافری آں، برو کار دھندا بکناں، کاروباری کا تپا گپتگاں۔ واجہ، ما لوگا چی در اتکگاں پہ کار و دھندا ءِ واسطہ۔ ما گوشتہ ہر کجا منا کار و دھندا رسیت، ما ہمودا ننداں کار و دھندائی کناں۔ تو کاری مردمے نہ، تئی وڑیں مردم ادا ہزار اتکا، دو روچا کار نہ کتا، تتکا شتگاں۔ منی چہ تو بلے پٹ چاوا، رو پہ وتا کار و دھندا شواز کا۔ تو اگاں کار کنے، من ترا کارا داراں۔ ماہے 10,000 کلدار ترا دیاں۔ انا، من تئی کرا کار نہ کئیں۔ تو یک ظالمے ئے، مارے دیمترا پہ وتا کارے پٹیں۔ ما پیسرا گوا کار شمارا چو تپیگا توری، شما ورگ و وپسگ عادت کتا۔ شریں، ہچو شگان مجاں، من چماں مپچ، تئی کار چی، تو وتی کارا منا بگوش۔ شریں، بنے چاہ بور گڑا ترا براں کار سرا۔ اشاں نئیں، چہ سرا بگر چیرا برو درو منیگا۔ تو کار کت کنے، کار کن۔ کار کت نہ کنے، منا بگوش، تئی وڑیں لوپر ادا باز اتکا، دو روچا کار کت نہ کت، شت اتکا شتگاں۔ اے نہ واجہ، ما پہ اتکا پہ کارے واسطہ، پہ کارے نیتا، ہچ پریشان مبو، ٹینشن مبو۔ انشاءاللہ تئی باغا، تئی ملکا، ڈگار ما اچو سنبھائینی شوق کی، تئی دل تباہ بی بی۔ ہاں۔ انشاءاللہ تو چہ منا چی وش و راضی بے۔ ہاں، بس ارے منا گڑا کار نہیں، بیا ادا۔ نہیں، اے تئی آرام جاگہ ایں۔ کار کو دمبو ادا آرام کن۔ ترا تپری ء داس ء ہر چیزی ضرورت بی، لوگ تو دیتا بیا ہمودا لوگا منا بگوش ترا دیانے۔ اوشیا چہ ابید منی لوگ دپاؤں پالکے ہستیں۔ پسانی، گوکانی، آ پال حالاں ترا دارگ لوٹی۔ شر واجہ، تو بے فکر بو، من ہر چیزے ضرورت بی، من وت کائیں تئی کرا۔ او بیگایا، من انشاءاللہ تئی لوگ دپے پالکے حیال داری۔ او صبح من ملکا خیال داری کناں، انشاءاللہ۔ ہاں۔ خیر گڑا ہمشہ تئی حوالہ ء من شتاں، تو بزانے تئی کار۔ بس شر، شر بش۔ چشے ترا چپل پادا نیست، گد درتگا۔ چون ترا تو ترا گنوکا کتا؟ ہمائے ابا شتا من گد چمپل نیست۔ اما گدا نشودی زر نداں۔ دا سر رستا تو ترا گنوکا کتا، تئی پہ کشتا؟ من نزانی کجا شتا۔ تو برو لوگا، تو گد چمپل ما کاریں تو۔ شر؟ شر۔ برو۔ کدی پریشان ئے تو؟ جنین، اے وڑا من چون پریشان بی؟ من نزانیں منی برات کجا شتا۔ نمبر جنے نمبرے نہ لگی، نہ بازاریا ظاہر بی۔ تو برو مرچی سمسل لوگا، لالا ء حالا بگر۔ صحیح ہے نا؟ جست کن، بگو آخر لالا کوا شتا؟ کریمہ گوشتا کہ منی رابطہ ہچ آئی گوما بئیگا نہ۔ شرے نا؟ برو، بیال ہچ مبو، سجیں جست پدا بکن یو، کجا شتا، چی بوتا، صحیح ہے نا؟ برو ما تاکہ جانوانی شودی پدا بیا۔ من نورے تو پریشان مکن وتارا، من نورے جستی کنی۔ برو۔ اللہ ہیر کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے؟ وش ڈاڈے، خیریت ہے، برابر ہے، ڈاڈے خیریت ہے۔ شکر الحمدللہ۔ تو سکیں شریں کار والا مردمے ئے۔ ادا باز مردم اتکا، دو روچا کار نہ کتا، تتکا شتگاں۔ واجہ، آ کہ کار نہ کناں، آ دو روچا کار کن تچاں رواں، آ کارے ضرورت نہیں۔ مارا کارے ضرورت ایں، محنت کنگی، بغیر محنتا، بغیر کارا ہچ نہ رسی۔ شریں، تو جوا سپا کن، ما رواں دا جالا چو چکری جناں، پدا رواں لوگا۔ شر واجہ۔ شر۔ سلامت بات۔ وشے؟ شکر وشے۔ شکر، طبیعت وشی؟ شکر۔ ملا کریم را داتا۔ گوشی نعیم حالا بگر برے کجا ایں کجا نہیں۔ ما چے زانے کجا شتا؟ شما بزانے کہ کجا شتا، کجا نہ شتا۔ تئی گوں تی مردے شومیا چہ دکانے پٹے تیار جان کو۔ نو ما چے زانے شما کا منا جست کنے؟ برو تی مردا جست کن۔ اے چے گپاں کہ تو جنگا ایتی؟ ما راست گوشگا آیاں۔ دکان ء بہا کنگا چہ رند یا روچے نعیم اتکگا ہمدا نشتگا پریشان پریشان ء۔ پدا منا گوشتی من جوڑے گد بدے، من جوڑے گد دات و چانگالے آپ مان کت دا زرتنتی شو۔ من وت نزانی کوا شتا۔ شری اللہ تی سرا سلامت کناتی، گڑا من شتا۔ برو ترا کلام برا۔ شمے شومیا چہ دکانی ہوں بہا کو۔ مردم درات شو چوک میں بزگاں۔ من وت نزانی کوا شتا و کوا نہ شتا۔ درو ہمشانی شومیا۔ ابا! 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 منی چک، تو کجا بوتگے؟ ابا تو نیائے، دو سے روچ بعد آئی دی، منا گد نیست ایں۔ چو من وشاں تئی کرا بوتیناں، تو منی کرا بوتینے۔ بلے تئی مات ءِ وجہ چی مرچی در پہ دراں، من دوراں ترا چی۔ من چی بکناں، دست نہ رسیت۔ ہاں، تو جلدی اتکے؟ ما شتا لوگی بندا، بارے ماتا لوگ شتا یا گندکی شتا۔ ہاں، لوگی بندا؟ ہاں۔ خیر، صحیح، مشکل نہیں۔ ہاں، نعیم تو پریشان ئے؟ اناں واجہ، من پریشان نیاں۔ تو پریشان ئے، تئی چہرہ گوشگا تو پریشان ئے۔ اناں، من پریشان نہ آں۔ من دوشی تپا گپتا و پمیشکا تپی آں۔ پریشان نیاں۔ تو پریشانی ءَ، پریشانی ءَ بگوش گپ چی ایں؟ اناں، گپ ہچ نیست ایں۔ اگاں ترا چیزے ضرورت ایں، بگوش منا۔ نا واجہ، تئی باز باز مہربانی۔ ہاں مدثر جان، تو پریشان اوشتاتگ ئے، دا لوگا تکائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نشا چون ئے؟ شکر وش ئے۔ برابر ئے۔ نعیم حالا بدے بارے، ٹیلیفون نے کتا، کجا نا، کجا نا؟ من چے زانے کجا اشتا، کجا نہ اشتا۔ منی کہ رات من اشی جوڑے گد منا بدے، من جوڑے گد دا و چانگالی شاپ ما کمرے بدے، من دات و درات کو شو۔ من چے زانے کجا اشتا، تو بزان، تی برات بزان، آ و ترا گونا۔ من ون نزانی آ کجا ایں۔ منی کرا ہچ حال و احوالے نہ کتا۔ من نزانی کجا ایں، من وت پریشان آں۔ ما اتکگاں تئی کرا آئی حال ءِ گرگا۔ تو جست پرس بکن کجا شتا۔ اگاں منی وجہ چہ لوگا چہ در اتکا شتا، ما آئی ءَ چہ معافی لوٹیں۔ من شمئے بارہ ہرچی بدیں گپ جتا، دور بی بی آ روچے اتکا بوتا من بے عزت کتا، شما ہم منا معاف بکنے۔ در آیگ ءِ وقت منا 5 لکھ کلداری منی دستا دا، آ ما وارتاں ہلاس کتاں۔ نوں ما چنڈے نان ءِ محتاج ایں، مئے ہیال داروک دگہ کس نیست ایں، بتکو اللہ چہ آدیں۔ اے 2000 کلداراں زور، دگہ شمارا زر ءِ ضرورت بی، منا بگوش، پریشان مکن وتارا، من زندگاں دنیگا۔ منا معاف کن، تو چشیں شریں وسرکے من نزانتا۔ وتارا پریشان مکن، من رویں لوگا، در بی بیا گوشیں کہ بلے آ تئی کرا کئے نندی، شما دوئیں گوار بے، تپاک بے بنندے، من روگاں وتی براتے شوہازا۔ سلامت باتے۔ بچو، کئی گاں؟ اے انو لالا من واسطہ آرتگاں گد چپلاں۔ تئی واسطہ آرتگاں تگو؟ آؤ۔ ما اشکائے مذمت کتگاں جان وشی چین۔ اے سکیں شریں مردماں۔ در بی بی، تو شی یلہ دے بری۔ تو شی یلہ دے۔ تو وتی گداں زور۔ تو برو سمسل ءِ کرا بنند۔ منا بلکہ ماہے لگی، 2 ماہ لگی، من روگاں وتی برات ءِ شوہازا۔ تو تانکہ برو سمسل ءِ کرا بنند، دوئیں گوار بہ بنندے یک جاگہ تانکہ من کایاں۔ ہو۔ من نرویں آئی کرا۔ آ چکری شتگاں کہ من مڑتگ گوں من تئی کرا چیر داتا، آ جنگ و دعوا مردمے، منا وش نبی کوکار آ جنگ و دعوا نوں نکاں۔ آئی ءَ بس، آئی ءَ سبق کے رستا۔ من نوں ہمائی ءِ کرا چی بوتگاں پیداکاں۔ شرے نا؟ ماڈل تو بگو مکنی۔ آؤ برو۔ گداں زور ہمائی کرا بو، آؤ نا۔ شر۔ من روگاں وتی برات ءِ شوہازا۔ کدی روگئے؟ ما ہمیشہ در کائیں بس رویں۔ شر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے؟ واجہ وش ئے؟ شکر الحمدللہ۔ کارا ئے تو؟ ما واجہ کندر مندر اڈ کتگاں۔ ہاں، تو اسپوس چنڈے ئے؟ ای چنڈے تا برابر ایں، اوکے ایں۔ ہاں۔ گڑا دو سے روچا بعد عید ایں۔ و ترا سالے بی کہ من گوشاں برو، برو، تو گوشے من نرواں۔ دو سے روچا بعد عید ایں، چکرا عیدا بجن و پدا واپس بیا۔ انا واجہ، ما عیدا نریں، ما عیدا ہمیدا گوازینیت انشاءاللہ۔ عیدا برو تو، سے چار عید ایں ہمدا، من ترا گوشاں برو، تو گوشے من نرواں، ترا پت، مات، برات، کاس، وارث نیست ایں۔ انا واجہ، منا یلہ دیئے۔ شما وتی کارا بکنے، ما وتی کارا ہمدا کناں، دلگوشاں۔ منی زندگی گوزگا انت۔ شریں مستر وتے، خیر گڑا ما رویں۔ شر واجہ۔ سنگت چے حال ایں؟ اچھا، ما وتی برات ءِ شوہازا در اتکگاں، سالے و 6 ماہ بی، برات چہ گاریں لوگا چے۔ او تو سنگت کجا ئے؟ ما کواڑے گوں۔ تو کواڑے گے؟ منی براتا تو بچار، باریں تئی دیما کپتہ انا۔ فوٹو منا گون ایں، چیئے؟ اے من ایتا دیما بازار است، تو برو جست پست بکن، بلکہ شاید ہمودا بملی۔ صحیح۔ صحیح جگر، تئی مہربانی۔ بس۔ صحیح۔ اور زر دے، برو سمبوسہ پکوڑے گری وری۔ منا زر گون نیستے۔ ترا چون زر گون نے؟ ابا ترا ہما روچی باز زر داتا، تو کجا کتا سجے وارتا؟ آ زر درو اللہ تاں وارتا۔ تئی وجہ چہ ابا زر کتا شتا؟ تو زانا کو پتے چکے، تو زانا شتر بے۔ تو ہما پتے چکے۔ ابا اما ما گڑا زر کی ترا گوشگا آیاں۔ برو تئی پیشو تو روے گزانا۔ برو۔ بازار و ظاہر ایں۔ رویں ہمے بازار ءَ جست و پرسے کن، شاید منی برات دست بہ کپی۔ اللہ مالکے، برو ہمت کن۔ سنگت، یک منٹ۔ برابر، ٹھیک، طبیعت وش؟ خیر سلامتی۔ جگر، ما ادا مردمے شوہاز ءَ چکرگا آں۔ فوٹو ایشیں، بچاریت دیما نہ کپ نہ گوستا۔ خیر، ما ایشیا پجا کاراں، بلے ما ترا پجارگا نہ آں۔ تو مئے علاقہی نزگوری مردمے نہ ئے، تو کئے؟ جگر، ما ایشی کستریں برات آں۔ اے سال بی چہ لوگا در اتکا و چوشیں علاقہ نے کہ ما ایشی شوہازا نہ شتگاں۔ تربت کنے، پنجگور کنے، مند کنے، گوادر کنے، و ما ون نزانی اے علاقہ کجا علاقہ کہ منی سر کپتا۔ اے منی براتیں، پریشان مبو جگر، منی واسطہ ما چوشیں آڈلیں مردمے نیاں۔ خیر، اے مرد کرا کہ کاراں، ادا مسیتا یعنی من نمازا بیتگاں، بریں ترا بر ہمدا گڑا۔ پکا تو پجا؟ آؤ، پجا ای کاراں بیا۔ بریں برتی، مہربانی بی۔ کمو انتظار کن، موبائل زیر۔ کمو انتظار کن، مرد در کیت، من ترا بر ہمدا۔ شر، تو مہربانی۔ بلکہ در کے انشاءاللہ۔ مومن، کمو بیدا مر کاریا۔ اے مومن کریم ما آورتا، اے نعیم برات ایں۔ کجا نعیم؟ نعیم شتے کرا کارا، ہمیں نعیم نا۔ ہمیں نعیم برات ایں۔ کجا نعیم برات ایں؟ آؤ واجہ، ما یک کستریں برات آں۔ تو پیسرا کجا بیتگئے؟ نعیم ءَ سالے چہ برزے من کرا کارا ایں۔ واجہ تئی گپ صحیح ایں، سالے برزیں چہ لوگا در اتکا۔ و چشیں علاقہ نے کہ ما ایشی شوہازا نہ شتگا، تربت کنے، پنجگور کنے، مند کنے، ما ون نزان اے کجا علاقہ منی سر کپتا۔ اے سنگتا منا گو گوشی کہ اے ادا مردمے کرا ایں۔ پریشان مبو، ما اے براتاں واجہ، ما چشیں آڈلیں مردمے نیاں۔ نہ، ما منی کرا کارا ایں، ماشاءاللہ کار والا مردمے منی کرا ایں۔ بلے خیر تو ایشا کہ من نئیں براتاں، برے ترا ملاقاتے کنائینانی۔ واجہ تئی مہربانی بی، بر منا۔ برے منا۔ شر وش زبیر۔ خیر گڑا۔ بیا واجہ رو۔ وش۔ برے شما۔ اما نعیم کجا ایں؟ نعیم اود مچ گوش کنگا ایں، آ دیما باغا۔ ازانی کائیں گون اتے ور نعیم چے کناں؟ نعیم تو مچا بیل، ایرا جالا اتکا کائیں اتکا۔ منی برات تو؟ لالا چون ئے؟ شکر الحمدللہ، تو وش ئے، طبیعت وش ئے؟ شکر اللہ۔ لالا تو مارا پریشان کتا۔ کجا بوتگ ئے تو؟ سجیں ملک یلہ داتا، اینگو اتکگ ئے، ما سجیں جاگہ گولتا، ترا ما نیتا، تو اتکگ ئے ادا۔ ما چون بکئیں، مجبوری بلائیں چیزے۔ ما پہ مجبوری وتی ہلک و میتگ یل داتگاں، اتکگاں ما ادا کار و دندا آں۔ ترا چی مجبوری بوتا تو اتکگ ئے ادا؟ ادا چک پریشان آں، لوگی تئی پریشان ایں، ما پریشان ایں۔ تو اتکگ ئے ادا، برے من تئی رندا اتکگاں۔ اے نا، ما نیائیں گوں۔ بس ایں، ما ادا گیگاں، راحتاں، سکوناں، سکونی زندگی گوازینگاں۔ باز من وش بوگاں ادا۔ ما ہچ وڑا نیائیں گوں۔ تو چون نیائے گوں؟ تو کائے کہ نیائے گوں؟ ما انچو ملک گولتا و اتکگاں ادا، ما ترا درگیتکا، تو چون نیائے گوں؟ اے بر رویں۔ ما بیائیں گوں ادا، پدا جاک و کوکار، پدا واز و نصیحت، ہچو منی گوں برداشت کنگ نبی۔ ما ادا گیگاں، ادا کوکار نے، جاک نے، چیز نے، ہچ نیستیں۔ ادا ما راحتاں۔ ما ہمدا نندی وتی زندگی ءَ گوازینیں۔ آ کوکار نہ کن، آئی ءَ منی کرا وعدہ وارتا، توبہ کتا۔ ترا تو ننکیں چک ءِ سرا بزگ نہ کن کہ بازار ءَ چلا چلی شپا دے۔ تو اتکگے ادا و ترا کواں حالت ءِ توکا کتا، جند ءَ تی بچار۔ برے رویں۔ اے نہ کریم، منی برات، تو برو۔ اے گوشاں مار کوکار نہ کنے، جاک نہ کنے، ہچی نہ کنے، بلے جنین ءَ تو نزانے۔ ما بیائیں باندا پدا شروع کناں جاک کوکارا، پدا مصیبت کناں، پدا منی نندری پیدا کناں۔ شتریں ادا مردم گیگیں راحتیں شتریں۔ نکاں کوکار، منی کرا وعدہ ئے کتا، توبہ ئے کتا، واجہ تو وت ایشیا بگوش۔ اودا چک ایشیا پریشان آں، ما اتکگاں انچو رایا، گوشے من نیائیں گوں۔ انچو اے تئی برات ایں؟ اما اے منی مستریں برات ایں، ما یک جاگہ کاروبار کتا، مارا دکان آں، مارا لوگ و جاگہ است ایں۔ اچھا۔ ایشی من نزانی کواں گپے سرا ما زار کتا اینگو اتکا ما ایشی واسطہ۔ تئی برات ایں، انچو شے جن چک است، لوگ جاگہ است، کارباری مردم ادا اتکا گوشتے کہ من ہچ نیست، من کار کنی، ما ہمدا کار بستا۔ اے شما شاباش اما شمارا، شما اے چارتا، شما اے سنبھالتا، شما وتی تئی چک برات کتا۔ مومن جان ہم برات ایں، مانا یک دو من چک آں، من کرا بوتا سالی بیتی من کرا ایں۔ او اما شما بگوشتے بلے کئے گوں اودا گونڈو پریشان بابا تو برو گوں تی چک جنین پریشان مکا، پدا ہر ٹیما کائی تی جاگہ، تی جاگہ بیار وقتا تی لوگ ایں، متی مات تی برات ایں مومن۔ خیر تو منی مات ءِ حساب ئے، تو منی مات ءِ قبلہ ئے۔ بلے مومن منی برات ایں، من اچ مستری ما عزت و احترام کیں، تئی ہچو عزت و احترام من کناں۔ بلے کریم، مرچی ما کائیگاناں گوں، اے دوئینانی برکت ءَ چی۔ ما وہ انچیں روچ لوٹی تو آئیگے واسطہ تیار بہ بے۔ زنائی مسئلہ و گپ و ہبر جن مردینی توکا نہ بے۔ منا جن چک نے یا بروال نہ با۔ تو منی کرا پرچہ نام نہ گپتا؟ ما زانا مرتگاں۔ تو نزانتے کہ منی براتے ہستے ما یہ کرا گپ بجے۔ اتی ناکوزات، توزات کہ معتبر، اے ملک توکا ہچ نے زانا۔ چمودا زار کتگے اتکگے۔ بر رویں۔ خیر، واجہ ما رویں، وتی نیک دعایاں وتی گون کنے گو۔ اما وشیں، وتی نیکی دعا گون کنے گو۔ بر پشکا گورا کنے اما دعا کنے۔ اللہ مدد۔ من چو مومن سکے شر چکیا۔ شے لوگ دپے باغ چون سنبھالتا، چو سبزی کتا، تو گو کار نہ کا چے نہ کا، ما زانتا ماٹی بھی گونڈو شر گونڈو کار کا محنتی۔ آو اماں، ما غلطی کو، ما اے میڑا گوں ہبر دات۔ تو ماشاءاللہ ملکا برو بچار، کجا کجا کار نہ کتا، اے وڑیں بچک منا دستا نہ کپی۔ اے بیاتکیں شر دوبارہ۔ شر دوبر کیت، منی دعا گونا کیت، من تو اللہ بیاری مرشد آوا۔ بیاتکیں شر، وشیں سجے ملک تو ماشاءاللہ سنبھالتا۔ شر محنتی کار والا یا۔ الا ابا، الا ابا، الا لالا، ابا وشے؟ شکریں، تو راجے وشے؟ لالا وشے؟ برابر ہے۔ ادا ہما اشی لالا و ابا اتکگاں۔ اشی اللہ میں دعا گوں کتاں گوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، وشے؟ شکر اللہ، وشے۔ دست گرگ نہ لوٹی، بنندے۔ لالا چون ئے، وشے، برابر ئے؟ شکر ایں، الحمدللہ، وشے، تو ڈاڈے؟ اللہ وش کنا، طبیعت نازرکی وشی؟ شکر ایں، الحمدللہ۔ چون ئے تو، وشے، برابر ئے؟ شکر، شما وشے، برابر ئے؟ شکر اللہ، وشی۔ لالا منی ہیالا تو انگا ناراض ئے۔ آ نشارا توبہ کتا، معافی لوٹتا، دست شار داتگ نیمگا، انگا تو دستا نہ دئے۔ اے توبہ کتا، اے بیزار نو آئندہ واسطے وڑے حرکت نہ کن۔ یکی رندا معافی کن انگا۔ کریم جان، منا زار نہ، اگر ما زار بوتیناں، ما چمودا چہ نیاتکگتاں گوں۔ تو اودے جاگہ ہوں دیستگا، اودے مردم تو ہوں دیستتاں، چو تو شر اتاں منی واسطہ، خوشحال اتاں۔ بلے چو مہ بیت کہ باندا پدا کوکار بکناں، جاک بکن، چیز بکن۔ اے جنینا وتی عادت کتا۔ مردم گون نہ بی، مردم ناٹی نہ رسی گو۔ منا یک رندا معاف کن، شتی دستاں گپتگاں، آئندہ اے ڈولیں غلطی نہ کئیں۔ نوں ما زانیں بغیر مردینا لوگ چلائینگ چتو گرانی۔ ابا، تو لوگ ءَ یلہ مدے مرو، مارا وش نبی۔ آ ایدا منا گد چپل نہ بوتا، اے ایدا منا گد چپل نیستی۔ منچو، پریشان مبو، ما اتکگاں، تر گد و چمپل درست من گیریں دئیں۔ انشاءاللہ بیگاہ رویں بازارا، تئی سرا ہوں ٹاپ کنائینیں، ما تئی ریشاں ہوں اڈ کئیں، صحیح نا؟ شر۔ تر گد و چمپل درست گیریں دئیں، شریں؟ ہچ پریشان مبو منچو۔